پوری یا ادھوری ہوئے میری یہ نماز اینو نہ رجاویں سوڑائی تے مینو نازے گلیاں مدینے بچ جدوں بھی تو آیا کر مونڈیاں تے جا کے سونا جگنوں بھی کھایا کر دس مینو کہنے گئے تیرے او اصولے سجدے تو سر کیوں نہیں چاہندہ رسول دس مینو کہنے گئے تیرے او اصولے سجدے تو سر کیوں نہیں چاہندہ رسولے چھوڑ زد ہٹ تھرمی زد نہ بنایا کر اے حسین ذرا سوچ کے علایا